ڕاستی ئەمە لە هەولێر سەعات 6 سوبانی خۆمان حازر کرد، بەس چاوی کاروان کاون هەر چاوی ماچ دەکەم. تقريبا الصحاري انا اللي فيوي حتى بيني. خدي ابشويش صوتي. خوشم دینایی جی امضا جی گلک بخوازا سرکفنه بود. راستی اوه زمه که دری جمع نبی حتی ابرو که هاتی اوه ساعته ایست بده و رزید بره حتی مدید. بس خوشه بوی کارخانه بوی بر همه جهات خوش. اما لیره در مطا لگت رسم شرکت کاروانی نگر ما لیره نرسون. اجبر نوچم حتی تصویری گل نگرم و تابعوی جنابم. هر اون در کارانی تو ما خورده و سامانی زور سپاس. پشتی کو البوم هنرمند کاروان کامل 31/12/2011 کتیت بازاری دا ببو جه دلخوشی حجی کرن دنگ هنرمند کاروان کاملی و بو جه خوشحالیا گهدارن البوموی او بناو آرژن. گوت نافه البوم دا چندین سترانن جور و جور پیشکشی جمار خو کربون. گوت ماوه که کرد دا البوموی اد بازاری دا همی هاتن فروتن و جاردن وین پرودکشن به چاپا دوه یا البوموی را بویه. اف چنده جی جه خوشحالیا همی لایکیه و اوه نشانه هنده و امشی چین بیجین نبتن الولاتن دی سی دی ناهنه کوپی کرن بلکو الولات مجی هدی هدی اف دیار دا کرد برف نمانه. به چنده وین پرودکشن سپاسیا همی خلک خود کتن و حجی کرن دنگ هنرمند کاروان کاملی و بشوه که درست البوم هنرمند کاروان کاملی یا اورجینال گهدار دکن نک سی دی یا کپی. بعشقا خوته.